Oh, tabla. او لوسي tabla. هيڏي هيڏي اٿي ڇو ٿو؟ سڄو ڏينهن ري پيو آهين اچو ڪو ڪم ڪو ڪار ڪو ڌنڌو ڪو ڌاڙي پيو آهين اچو نڀاڳا. ڪهڙا؟ اوئي ڪهڙا؟ ڏينهن رات پيو آهان ڪو ڪم ڪندو آ ماڻهو ڪو ڌنڌو ڪندو آ ڪاڏي ويندو آ. ڪن ڪاڏي ٿو وڻي وياڻو ٿو ڳالهايان. هين وياڻو؟ وياڻو جنهن جي ڏينهن سڄو سڄو ڏينهن مٿان پيو آهين جو ڪو ماڻهو سوچيندو آ ته ڪو ماڻهو ٻئي کي به ساهه کڻڻ ڏيندو آ. ڇا ٿو ڏسين؟ وياڻو تون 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 وياڻا تون تون ڳالهائين ٿو مون سان. ها مان ٿو ڳالهايان. ڇا آهي؟ ڇا آهي؟ سڄو ڏينهن منهنجي مٿان پيو آهين، ڪو ڪم ڪار ڪر، ڪو ڌنڌو ڌاڙي ڪر وڃي نه، رولا، سڄو ڏينهن ستو پيو آهين. ڇا آهي؟ توکي ڪهڙي متبري آهي وياڻا؟ ڪنا ڪنا تول وياڻا، مان توکي لنڊي مان وٺي آيو هوم. پٽ، متبري ٿو ڪرين. لنڊي مان وٺي آيو آهين، توکي خبر آهي مان ڪير آهيان؟ مان شاهي خاندان جو وياڻو آهيان، بادشاهن وٽ هوندو هوس. اهو ته انهن جي نوڪرن کي خدا جي ڪا گار پوي، انهن مون کي لنڊي ۾ موڪلي ڇڏيو، تون وٺي آئين. هاڻي اها منهنجو شان آهي، سڄو ڏينهن پيو آهين، منهن ئي ڪونه ٿو ڌوئين، ڪنو منهن ڪيو رکيو ويٺو آهيان مٿئون. هيڏي منهنجو منهن ڪنو آ، تون وري ڀلو آن، هان؟ ڪنا ڪنهن جا آيا؟ توکي مان لنڊي مان وٺي آيم ريڙهي تان، هان؟ گهڻي وٺي آيو آهيان؟ پوري 50 رپين وٺي آيو آهيان. هي ته اڃا ڪپڙو امان چپران چاڙهيو آ تنهنجي مٿان. لاهيان ئي ڪپڙا ته خبر پئجي وڃئي. لاهيان ڪپڙا نه لاهيان، عزت وارو وياڻو آهيان مان، متان ڪپڙا لاهيان. نه نه نه، توکي جرئت ڪيئن ٿي؟ ڇو ڇو تو مون کي ننڊ مان اٿايو؟ ڇو لوسي سڏيو ٿي، هان؟ تون آهين، لوسي آهين، مان. تون آهين. تون ئي. تون ئي لوسي. تون ئي. مان ڪو. مان ڌڪ نه هڻجان، ڌڪ نه هڻجان، مان ٻڌايان ٿو ڌڪ نه هڻجان. مان هڻندو مان ٻڌايان ٿو، مان هڻائين ٿو. مان ڌڪ نه هڻجان، چوانء ٿو. نه. مطمئن آهين تون؟ لاهه اسان جا ڪپڙا لاهه. اسان جا ڪپڙا نه لاهجان، مان چوانء ٿو مان عزت وارو آهيان، خانداني ماڻهو آهيان. توکي خبر آهي اسان جا وڏا جيڪي هوندا هئا ميرن جي درٻارن ۾ هوندا هئا ٽول. پوء منهنجو مامو ٽول هيو، منهنجو ڏاڏو ٽول هيو، منهنجو نانو ٽول هيو، بادشاهن وٽ هوندا هئا، پوء اهي ويهندا هئا نه جنهن مهل فيصلا ڪندا هئا ته منهنجي ڏاڏي کي ٽيڪ ڏئي پوء ڪندا هئا. ائين ته اسان جو بس زوال جو اسان لنڊي ۾ اچي وياسين، تو جهڙي لوسيء جي هٿ لڳي وياسين. مان ٻڌايان ٿو لوسي نه جو مون کي ٻڌايان ٿو مان. هلائين. مان ٻڌايان ٿو. تون ئي. تون ئي. تون ئي لوسي. لوسي تون. مان چوان ٿو نه. ڌڪ نه ڌڪ نه. ڪيئن مان. مان چاهيان ٿو ڌڪ نه هڻ، مان عزت وارو وياڻو آهيان، سڄي زندگي مان ائين عياشي ڪئي آهي، سڄي زندگي مان ائين اي سين ۾ تو هتي ڪني پلنگ تي اچي اڇليو آهي مون کي، هي طريقو آهي؟ ڪنو پلنگ آهي؟ ٻيو وري؟ مان امان جو دادلو پٽ آهيان، امان چپران جو مان دادلو پٽ آهيان، دٻلو دٻلو. ۽ ميرو هڪڙو ڪپڙو چاڙهي ڇڏيو اٿو، ڌپ انهي ۾ لاهيو. ميرو، مان هاڻي تنهنجا ڪپڙا لاهيان ٿو. نه، سرعام نه لاهي، ٻڌايان ٿو، نه نه نه. مان هتي نه کول نه کول مان چوان ٿو اوڏي ڪپڙا خبر پئي ويندي اوڏي هي ڏس ڪنا ڪارا مونڊا ڏس پاڻ ڪارو هوندي تون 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 ڪارو آ تون آ تون آ ڪارو مان چوان ٿو نه مان ته اهو اوڏي ڪپڙا نه لاهي ٻڌايان ٿو مان چوان ٿو اگهاڻو نه ڪر مان ڪٽي نه مائي ڪٽي نه نه ڪارا ڪٽي نه تون آ پر تون رات سمهه ته منهن ۾ چنبا ٿو هڻائين نه تون سمهندين ته تنهنجي منهن کي ويهي مان گهٽان ٿو ڏيان نه تون ڏس سمهه. پٽ مان ڇڏي ويو آهيان تون معتبر آهين هڪڙو مان توکي ڪپڙا ٿو پارايان ٿو توکي مان باقي ڏسان مان توکي هڪڙو منٽ هتي. مان چوان ٿو يار مون سان گهڻو نه ڦري نه ٿي گهم ڦر ٻاهر ٿورو مون کي ساهه کڻڻ ڏي. ڇا ڏسان ٿو ڌڪ نه هڻجان ڌڪ نه ڌڪ نه ڌڪ ڌڪ نه ڌڪ نه ڌڪ نه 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 ڌڪ نه منهنجي مت ڪر چوان ٿو معتبر نه ٿي منهنجي مت ڪڍ. ماني مان گهٽڻ مان ٻڌايان. مان ٿو چاهيان ته منهنجي موت ڪڍو. وياڻا ڪنا وياڻا هٿ ڪڍو هٿ ڪڍو. او مان هي ڏس. ڇا ٿيو ٿي ڇورا رڙيون ڪندو پيو آ پي کي چوان. امان هي وڻ مان کي چئبو لوسي اٿي اٿي سمهيو پيو آ سڄو ڏينهن. ها ته پوء سڄو ڏينهن ستو پيو آهين ني چوندومانء. ڏس هاڻي وياڻ تو سان ڳالهائيندو پيو آ. تون تون چپ ڪر مان چپ ڪر مان نه ڇڏيندومانء وياڻ کي. مان مان ڌڪ نه هڻجان چوانء ٿو. ڀائي ڏس وا. بس امان تون چپ ڪر مان وچ ۾ نه اچ تون مان ماريندومانء وياڻ کي ٻڌايان ٿو. اوڏي گهٽو ٿو اچي چوانء ٿو هٿ ڪڍ گهٽو ٿو اچي گهٽو ٿو اچي ماريندومانء. دبلا گهٽو ٿو اچي چوانء ٿو. مان ماريندومانء ٻڌايان ٿو. گهٽو ٿو اچي. لفظ ڪڍندي پيو ڦري. نه ڪڍ نه ڪڍندومانء بس. ڇڏيس ڦاڙي تي ويهاڙي کي. ڪنا ڪنهن جاء جا. لفظ ڪڍ the. نه نه بس دوست ئي تون منهنجو. دوست ئي. دوست پڪي دوستي آ پنهنجي. ٻئي ڀيري معنيٰ ننڊ ڪرڻ ڏيندين صحيح طريقي سان. بس سڄو ڏينهن ستو پيو وڃ. صحيح آ. ٺيڪ آ. هٿ ڪڍ. پهريون. اوف. الا نه. هي ٻئي the ننڍي مان ٻئي ڀيرو اٿائي ننڊ کون. ٺيڪ آ مان تون هل هل بس ڪا ڳالهه ئي ڪونهي. ها ها وڃان ٿي وڃان ٿي پهريون هاڻي تون سياڻو ٿي. ويهاڻي سان ڳالهائيندو پيو آ. ويهاڻا ماڻهو ٿي ويا جو ڳالهائيندا هڪ سان. بس يار بس هاڻي تون منهنجو دوست آ پر ڏس گهڻو نه سمهجان گهڻو نه سمهجان مون کي به ساهه کڻڻ ڏجان ٺيڪ آ. يار هاڻي هڪڙي ڳالهه ٻڌ تون ڪهڙو انسان آهين جو تون جيڪو آهي سو توکي تڪليف ٿئي ٿي اسان سمهيا پيا آهيون سڄو ڏينهن ته توکي تڪليف ٿئي ٿي. اري اسان پيا هوندا هئاسين محل ۾ مهينو مهينو ڪو ٽيڪ ئي نه ڏيندو هو تون ڪني يا ٺوٺ ٿو رکين منهنجي نڪ جي مٿئون ساهه ته نه ٺوٺ نه ٺوٺ نه ٺوٺ ڪر ٺوٺ ڪر چوائين ٿو خود به رکندو ٺوٺ ڪر خود به رکندو ٺوٺ ڪر ٺوٺ سمهو ڀلي عزت سان سمهو پر گهڻو نه سمهجان ٺيڪ آ. مان ڳالهائي آهيان مان ننڊ ڦٽائي ڏينديمانء مان وڙهندو مان ٻڌايان مان لٺ رکي ڏينديمانء. مان ٿو چوان مون سان گهڻو ڦري نه ٿي مان مٿو چڙهي ويندومانء منهن جي تون هاڻي مان هيٺو آهيان نه مٿو اچي مان گهوٽو ڏيندومانء. وٺانء مان وري وٺانء. نه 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 دوست آهي مذاق ٿو ڪيان مذاق مذاق ٿو ڪيان تون سمهي رهو مون کي خبر آهي بس هاڻي اسان ٽوٽيء جي هٿ ۾ آهيون ڇا ڪيون. ڀاڪر نه پاء يار هيڏي ڳالهه ٻڌ او جبلا ڀاڪر نه پاء ڇو ائين سمهه. يار تون اهڙو مطمئن ٿو ڪرين پيو، او لنڊي تي پئين رڙي ري، اتي ته معنيٰ ڪجهه توکي نه ٿئي پيو. اي شاهي وياڻا هون نه، ظاهري ڳالهه آ، ڀلي لنڊي ۾ ذليل ٿيا هون، پوء پنهنجو ڪردار يا پنهنجو شان شوڪت ٿوري وڃائيندس تنهنجي ڪري. شاهي وياڻو آ پٽ. شاهي ۽ هتي بادشاهاڻو ٻار پيو ٿئي ائين دبلو دبلو. بادشاهن جا ٻار ائين هوندا آهن؟ ڀلا ڪيئن هوندا آهن؟ اهي بادشاهن جا ٻار اسان وٽ هوندا ها، اسان ڏٺا ها، ڀلا هوندا ها. ڪيئن هوندا ها ڀلا، وڏا ڪنا جبا پائي گهمندا ها، اهي وري بادشاهه اهي ڌوئيندا ئي نه ها. ڳوڻين جا جبا ٺاهي ڪري گهمندا هيا وري هي وري ڏس وري. بهرحال سمهه ڀلي پر عزت سان سمهه، نه مون کي ڀاڪر پائيندين ۽ وات جيڪو آهي نه بند ڪري سمهه. رات منهنجو اڌ منهن آلو ڪري ڇڏيو اٿئي، گگ ڳڙي آهي تنهنجي. ها اهو پاڻي گهڻو پيئندو آهيان، ماني کائي سمهندو آهيان، گگ ٽمي ٿي نه، توکي ڇا آهي؟ توکي ڇا آهي، گگرا، گگرا، سنگهه، گگ هر شيء گڏي پئي آهي، پوء صبح تي مان خراب لڳو پيو آهيان. اگهندو مانء توسان. مان نه مون کي ڇا آهي، توهاري ماء چپران ڌوئندي. ڪنا ڪيا آهي مان ٻڌايان ٿو هاڻي مستي نه ڪر مان هڻندو مان ٻڌايان ٿو هل هل سم سم ڪيئن سمايان ٿو مان سم ڀاڪر نه ڀاڪر نه يار تون ته وڏي مستي ۾ اچي ويو آهين هاڻي تو يار لڳي ٿو مٽائڻو پوندو ڀلي مٽائين نه مٽائين مان عزت وارو ويهڻو آهيان نه ڀاڪر پائيندي نه ڇا خالي منڊي رکي پنهنجي ننڊ پوري ڪر ٺيڪ آ هاڻي چپڙي ڪري پئي رهو مت نه ٻڌايان ٿو ٺيڪ آ سم وري ڀاڪر پاتئي هٿ ڪڍ چوانء ٿو هٿ ڪڍ. يار تو يار وڏي مستي لڳي پئي آهي هاڻ تو ڪنا. ڪنا يار مان چوانء ٿو سڀاڻي جون بون ڪڍرائي ڇڏ جون تون ڪرن منهنجي مٿئون اهو ٻڌائي ڇڏيانء ماڻهي کي چو ته جون ڪڍئي. يار تون وڏي مستي ٿو ڪرين ڏينهن ٿئي ٿو مان ڪوڪي مان ڇريون نه آيون آهن پوء ٻڌايانء ٿو. ها ڇريون هڻندي موت بنائي ايترو ڇريون هڻندي هڪ سمهو اسان تي ٻيو وري وسڻ زابا جو. يار هاڻي مهرباني ڪري چپڙي ڪري پئي رهو ته ننڊ ڪرڻ ڏي. هروڀرو اڊيڙي نه ڇڏيان ڪپا ڪپا هيڏي هوڏي هلي نه هلي وڃي. هل سمهه سمهه. ها. اوڪي. هاڻي هي پيو آ نه هاڻي هي ستو نه بس هاڻي ڇٽو. هي هاڻي هن مهل ستو آ رات جو اٺين وڳي سڀاڻي جو چئين وڳي شام جو اٿندو تيستائين معنيٰ اهو پيو هوندو ويٺي گگ ڳڙندس اسان جا منهن به آلا ڪندو هيء زندگي آ اسان کي خدا جو قسم آ لنڊن ۾ اڇلندا پوء لوسي لوسي خريد ڪري ٿا وڃن. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.